بەشىنچى ھەدىس. پەيغەمبىرىمىز سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېيتتى: اتقوا الظلم فإن الظلم ظلمات يوم القيامة. زۇلۇم قىلىشتىن قورقۇڭلار، زۇلۇم قىيامەت كۈنىنىڭ قاراڭغۇلۇقىدۇر. قىيامەت كۈنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۆمىنلەرگە نۇر بېرىدۇ. مۆمىنلەرنىڭ نۇرى بولىدۇ. ۋە مۇناپىقلار، كاپىرلار بولسا، ئۇلار قاراڭغۇلۇقتا چۆكىدىغىنى مەلۇم. زۇلۇمنىڭ ئۈچ تۈرى بولىدۇ. بىرىنچىسى، ئاللا تائالاغا بولغان زۇلۇم. ئۇ بولسا ئاللاھقا شېرىك كەلتۈرۈش. قۇرئاندا لۇقمان ئەلەيھىسسالام ئوغلىغا نەسىھەت رېتىدە، يا بۇنەييە، ھەي ئوغلۇم، لا تۇشرىك بىللاھ، ئاللاھقا شېرىك كەلتۈرمىگىن. ئىننەش شىركە لەزۇلمۇن ئەزىم. ئاللاھقا شېرىك كەلتۈرگەن ئەڭ چوڭ زۇلۇمدۇر، دېدى. ئىككىنچىسى بولسا مەخلۇقلارغا بولغان زۇلۇم. ئادەم بولسۇن، ھايۋان بولسۇن، ھەققىنى كېمەيتىپ يا بىر ئازاب كەلتۈرسە، بۇ مەخلۇقلارغا بولغان ئادالەتسىزلىك دەپ ھېسابلىنىدۇ. ئۈچىنچىسى بولسا ئۆز نەپسىگە قىلغان زۇلۇم. بۇنىڭ ئىچىگە ھەممە گۇناھلار كىرىدۇ. ھەر بىر گۇناھنى قىلغان ئادەم ئۆزى ئۆزىگە قارشى چىقىپ، نەپسىگە زۇلۇم قىلغانلارنىڭ قاتارىدا بولىدۇ. ھەممىمىزنى ئاللا تائالا قىيامەتنىڭ قاراڭغۇلۇقىدىن ساقلىغاي.